مکان ہوسن، دیواراں ہوسن، اساں نہ ہوسوں۔ اے میلے دنیا دے لڳدے رہسن، بہاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ اے میلے دنیا دے لڳدے رہسن، بہاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ اتے جیڑھے قبرستان ہے، اس بارے کیا آکھسو؟ جݙاں توں شیر خاموش ہاسے تے سوز عبرت دے کلمے پڑھے سے، ایں بھوئیں تے سر تے ساݙے ناں دا مزار ہوسن، اساں نہ ہوسوں۔ ایں بھوئیں تے سر تے ساݙے ناں دا بہار ہوسن، اساں نہ ہوسوں۔ اے میلے دنیا دے لڳدے رہسن، بہار ہوسن، اساں نہ ہوسوں۔ اے وقت چہرے بدلدا رہسی، ہزار ہوسن، اساں نہ ہوسوں۔ حمد و ثنا اللہ تبارک و تعالیٰ کی بارگاہ میں جو وحدہ لا شریک ہے، درود و سلام آقا علیہ الصلوٰۃ والسلام کی بارگاہ۔ عرض کرݨے توں بعد حضرات ذی وقار، جیڑھی آیت کریمہ تہاݙے سامݨے پڑھݨ دا شرف حاصل کیتے، دعا ہے اللہ تبارک و تعالیٰ ایندا صحیح مفہوم، ترجمہ، معنی و مطالب بیان کرݨ دی توفیق عطا فرماوے۔ اساں ساراں کوں سݨ کے ایندے اتے عمل کرݨ دی توفیق عطا فرماوے۔ حضرات محترم، اللہ تبارک و تعالیٰ اپنے پاک کلام میں ارشاد فرماتا ہے، من عمل صالحا من ذکر او انثیٰ وہو مؤمن، مرد ہووے یا عورت، عمل چنڳے کریندا ہووے۔ اساں آہدے ہیں مرݨ توں بعد بندہ مر ویندے، دنیا چھوڑ ویندے، دوبارہ نہیں آندا۔ ڳالھ حقیقت ہے، شک وی نہیں۔ قرآن آہدے بندہ چنڳا ہووے، ہووے مومن، مرد ہووے یا عورت، عمل چنڳے کریندا ہووے، حیاتاً طیبہ، رب آہدے اساں مرݨ توں بعد اوکوں پاکیزہ زندگی عطا فرمیندے۔ یعنی مرݨ توں بعد وی زندگی ہے۔ قرآن آہدے مرݨ توں بعد اللہ نے فرمایا اوکوں اساں پاکیزہ زندگی عطا فرمیندے۔ اور اساں سارے جمع کت واسطے تھئے ہیں؟ یا اللہ، اساں جمع تھی کے اوندے واسطے دعا کریسوں، بھائی صابر واسطے، اوندے درجات بلند فرما ݙیسے۔ اور اساں ایں واسطے جمع تھئے، یا اللہ، اساں سارے جمع تھیندے پئے ہیں، اے جمع تھیوݨ دی برکت دی وجہ نال اساں ساریاں دے اتے توں راضی تھی۔ بس ہک ڳالھ سماعت فرماؤ، لمبا چوڑا بیان نہیں، بیان انہاں دا سماعت فرمیسو۔ پہلے تاں حکم اے کیتا کہ بھائی بیان تہاݙے کہیں دا کائنی، بھائی اشفاق صاحب دا، جیویں اتھاں آیا پتہ چلے، جیویں حکم تھیا۔ بس میں جیڑھا ٹائم آکھے، زیادہ ٹائم نہیں، بس ڳالھ سماعت فرماؤ، بیان ختم۔ غور کریسو۔ اللہ دے نبی ہن حضرت موسیٰ علیہ السلام، اللہ دی بارگاہ چ ہتھ جوڑ کے عرض کیتے نے، یا اللہ، تیرے بندے سوال کرن کہ اللہ راضی کیویں تھیسے؟ توں ݙسا، توں راضی کیویں تھیسے؟ اللہ دی بارگاہ چ التجا کیتی ہے۔ رب نے فرمایا، موسیٰ، میݙے بندیاں کوں ݙسا ݙیو، اگر میݙے بندے چاہندن کہ میں رب انہاں اتے راضی تھی ونڄاں، ہک کم کرن، میں رب راضی تھی ویساں۔ یا اللہ، او کم کیڑھا ہے، اساں کر گھنوں، توں راضی تھی ویسیں؟ فرمایا، کم اے ہے، میݙے بندیاں کوں آکھو میݙے اتے راضی تھی ونڄن، میں اپݨے بندیاں اتے راضی تھی ونڄاں۔ جینکوں سمجھ آوے، او الاوے سبحان اللہ۔ سارے نہیں، اگر تہاکوں ضرورت نہیں، سارے ہی نیک ہو، سبحان اللہ آکھو، اے سارا ثواب بھائی صابر دی روح کوں پہنچیسوں۔ تہاکوں ضرورت نہیں نیکیاں دی، سارے نیکاں اکٹھا کر کے انہاں دی روح کوں پہنچیسوں۔ فرمایا کہ میݙے بندے میݙے اتے راضی تھی ونڄن۔ اڄ بندہ خدا اتے راضی نہیں، رب نے اوکوں زیادہ ݙتے، میکوں تھوڑا ݙتے۔ اللہ دے نبی موسیٰ علیہ السلام آکھے، تیں فصل راہی اپݨے ہتھ نال، ہݨ ایویں کر ایکوں کٹ نہ۔ موسیٰ نے ہتھ جوڑے، یا اللہ، ہݨ ایندا کٹائی the time آ ڳئے۔ غور کراؤ، جیندا کٹائی the time آ ونڄے، چلا ویندے دنیا چھوڑ کے، راہوݨا کہیں نہیں۔ فرمایا، یا اللہ، ایندا کٹائی the time آ ڳئے۔ فرمایا، جیڑھے کݨک دی کٹائی the time آ ونڄے، ڄٹ جیڑھا ݙاتری چا کے آ ویندے، بچیندا نہیں۔ معلوم تھیا، جیڑھے بندے دی موت دا وقت آ ونڄے نا، اوں ویلے عزرائیل علیہ السلام وی تشریف گھن کے آ ویندے۔ اے زندگی بے حد مختصر ہے، اساکوں چاہیدے اساں تیاری کر گھنوں۔ ہک مسئلہ، ڳالھ مک ڳئی ہے، اساں نماز پڑھدے ہیں، بغیر علم سکھے کوئی وی عبادت کرو قبول نہیں۔ اساں سارے ٻیٹھے ہیں، اتنی عمراں گزاری ٻیٹھے ہیں، ہݨ اساں نماز وی پڑھدے ہیں، وتر ادا کریندے پئے، اگر وتر دے اندر امام صاحب جیڑھے ہن دعا قنوت نہیں پڑھی، رکوع اچ چلے ڳئے، پچھوں اساں اوکوں اللہ اکبر آکھ کے واپس ولا سڳدے ہیں یا کوئی نہ؟ ٹھیک ہے، ایہو کجھ اساں دین سکھے، اساں نہیں ولا سڳدے اوکوں۔ جیڑھے ویلے امام رکوع دے اندر چلا ونڄے، پچھوں مقتدی اللہ اکبر نہیں آکھ سڳدے۔ یعنی صرف مسئلہ سکھݨا امام واسطے ضروری نہیں، ہر بندے واسطے ضروری ہے۔ اور تأمرون بالمعروف وتنہون عن المنکر، نیکی دا حکم ݙیوݨا صرف عالم دے ذمے نہیں، جیں جیں کلمہ پڑھے اوندے اتے ضروری ہے۔ برائی توں منع کرݨا صرف عالم دا کم نہیں، جیں جیں کلمہ پڑھے اوندے اتے ضروری ہے، نیکی دا حکم ݙیوے، برائی توں منع کرے۔ ایں واسطے دعائے قنوت رہ ونڄے، امام صاحب اپݨی نماز مکمل کریسی، سجدہ صاف کریسی، نماز تھی ویسی۔ بیان مک ڳیا۔ اللہ تعالیٰ میرے چند کلمات اپݨی بارگاہ دے اندر قبول فرماوے۔ اچھا، جیڑھے دوستاں نے یاری لائی ہوندی ہے نا، او آہدن جیڑھے مرسو اساں تہاݙے نال ویسوں، نال کوئی نہیں ویندا۔ میاں محمد بخش نے خوبصورت ایہو جملہ آکھے، او آکھے، آپ نے فرمایا، جیڑھے کہندے سی مراں گے نال تیرے، اڄ انہاں وی بازیاں ہاریاں نے۔ جیڑھے ترسدے سی تیری دید خاطر، اڄ انہاں وی بازیاں ماریاں نے۔ دعا ہے اللہ تبارک و تعالیٰ میرے چند کلمات اپݨی بارگاہ دے اندر قبول فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔ نعرہ تکبیر۔